السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، ہک ہسٹری اساں لادی گینگ دی شروع کیتی ہوئی ہے تے کئی دوستاں اس کوں پسند وی کیتا ہے۔ تے دوستاں کوں ساݙی گزارش اے ہے کہ اگر تہاکوں اے ہسٹری پسند آندی پئی ہے تاں اس کوں لائک لازمی کرو تے کمنٹ کر کے لازمی ݙسو۔ ساݙی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ بھائی جان، اتنی محنت نال اساں سارے حقائق کٹھے کریندے ہیں، دوستاں نال رابطہ رکھدے ہیں، نہیں چاہندے کہ کوئی وچ غلط بیانی تھیوے۔ ہک ہک چیز کوں کٹھا کرݨا پوندا ہے، ایندے تے بڑا ٹائم لڳدا ہے، پیسے وی خرچ تھیندن، سارا کجھ تھیندا ہے۔ تے دوستو، محبتاں ونڈائیاں کرو چا، کمنٹ کر کے کوئی لائک کیتا کرو، شیئر کیتا کرو چا۔ تے دوستو، چنڳا تاں نہ لڳدا، روز ہک ڳالھ آہدے کہ میرے چینل کوں سبسکرائب کرو۔ تاں دوستو، میں ڈائریکٹ ہݨ کہاݨی تے ویندا پیاں۔ کل تہاکوں ݙسائی کہ اتھاں ایں ہسٹری they وچ ہک ٻیا بندہ داخل تھیندا ہے، صدیق تھلوری۔ تاں دوستو، جیڑھے پولیس آلاں ݙٹھا ہے کہ ساکوں اونجا اے ہتھ نہیں پئے ݙیندے، کوئی ایسا بندہ گھن آؤں جیڑھا انہاں کوں بہلا پھسلا کے، جیکوں اساں سرائیکی چاہندے ولا کے تلے گھن آوے۔ تاں انہاں صدیق تھلوری کوں، تھلوری تاں اے اوندا قبیلہ نا، قوم دا او وی جیاݨی ہئی۔ اس کوں ہتھیں کیتا نے بھئی توں یار جیڑھا ہے نا، اے خدا بخش ہوݨی کوں کسے طریقے تلے گھن آ۔ واللہ اعلم اوندے نال پیسے مکے ہوئے ہن، کیش مکی ہوئی، اے میکوں نہیں علم، اے اللہ پاک کوں علم ہے۔ وت صدیق تھلوری رابطہ کیتا ہے خدا بخش نال۔ اس کوں پیساں the offer کیتی سی بھئی یار توں اپݨے جیڑھا نا گروپ دے یا اپݨے گینگ دے ہک ݙو بندے گرفتار کرا چا نا، تیکوں اساں اتنا پیسہ ݙیسوں۔ اوندے نال ڈیل شروع تھی ڳئی ہے۔ خدا بخش انہوں صدیق تھلوری نال ہی ڈیل کیتی ہے تے اپݨے گروپ کوں اعتماد وچ گھدس۔ غداری اس نہیں کیتی اپݨے گروپ دے نال۔ انہاں کوں پوری ڈیٹیل نال، پوری تفصیل نال اس ݙسیا بھئی اے اے گیم ہے تے انج گیم کرݨی ہے۔ ساری جیڑھا نا اس اپݨے دوستاں نال خدا بخش مشورہ کیتا ہے۔ انہاں آکھیا ٹھیک ہے، جیڑھی ہوسی رل کے نبھیسوں، تساں ٹائم ݙیو۔ ٹائم ݙتا ڳئے۔ ہݨ صدیق تھلوری ہئی، اوندے نال ݙو بندے ٻئے ہن۔ اے تلوں اتاں ہن تے انوں خدا بخش ایندے نال یعقوب ٻیا ہک بندہ نال ہئی، اے ترے بندے اے آندے ہن۔ اے وت ایویں تھیندا ہے بھئی اے صدیق کوں آہدا ہے کہ جیڑھا نا ہک بندہ اڳاں بھیج نا، فلاݨی جاہ دے اتے میں بندے بے ہوش کر کے سٹ آیاں، تساں ونڄ کے چا گھنو۔ او ہک بندہ ویگن آر کار تے او لڳا ویندا ہے بھئی بندے بے ہوش پئن، انہاں کوں چا گھناں۔ بندے تاں بے ہوش کونن، اتھاں تے انتظار وچ ہن، جیڑھا بندہ کار گھن کے ڳئے نا، انہاں کوں اتھیں کار وچ ٻنھ سٹا ہے۔ جیڑھے اوکوں کار وچ ٻدھن ہے نا، تے ہݨ پچھوں صدیق ہوݨی نال انہاں دا پئے ڳئے رولا۔ ہݨ جیڑھلے اور آئن نا اے، تاں صدیق انہاں دے اتے فائر کھول ݙتے۔ جی دوستو، ہݨ وت تھیا ایویں ہے کہ صدیق آکھے بھئی جیڑھے بندے اتے ٻدھے پئن نا، اوکوں تاں جیڑھا بندہ کار تے ڳئے او چا گھن آسی، تے انہاں خدا بخش ہوݨاں نال اتھائیں مک چک کر ونڄو۔ صدیق تھلوری فائر شروع کر ݙتے، فائرنگ، سدھے فائر کیتے نے خدا بخش ہوݨی تے۔ خدا بخش ہوݨی وی انہاں تے فائرنگ کیتی ہے۔ انہاں ݙوہاں ہک ٻئے تے فائر کیتے۔ خدا بخش دی زندگی بچی کھڑوتی ہے، او بچ ڳئے۔ صدیق تھلوری جیڑھا ہے، او اتھاں فوت تھی ڳئے۔ فائرنگ دے آواز شواز تھئے، سارا ایہو نظام تھئے۔ جیڑھے اتے بندے ہن، انہاں کوں تاں پتہ ہئی نا بھئی اے مسئلہ ہے۔ اتوں والے وی تلے آ ڳئن، ہک بندہ اتے کھڑوتا ریہے۔ او جیڑھا بندہ کار اچ ٻدھی پئے ہن نا، اوں بندے دے دل اچ رحم آئے، اوں آکھیا، یار ڳالھ اے ہے، تیݙا وچ قصور کونی، تیکوں میں چھڑینداں، توں مل ونڄ۔ اوں اس کوں کھولے، او بندہ پہاڑ توں جیویں ہی آئے، او لڳا ہے۔ اے صدیق تھلوری کوں مار کے خدا بخش کوں اتے ڳئن۔ اتے جیڑھا بندہ کھڑا ہئی، پچھا نے بھئی او بندہ کتھے؟ اس آکھیا، یار میکوں اوندے تے ترس آئے، اوندے وچ قصور کونی، بے قصور ہے، میں اس کوں نہیں مارا، میں اوکوں چھوڑ ݙتا۔ خدا بخش آکھیا، چلو ٹھیک ہے۔ انہاں آپس وچ کوئی ڳالھ نہیں کیتی۔ اتھوں کجھ ݙیہاڑے اے چپ رہ کے تے خدا بخش کوں اپݨا زخم ناہی بھلدا پیا، جیڑھا لت اچ اوکوں فائر مارا ہانے نا، اوکوں زخم ناہی بھلدا۔ ہݨ خدا بخش آکھیا بھئی بدلہ تاں میں گھنݨے جنداݨیاں کول۔ ہک ݙیہاڑے سیویں فیکٹری دے کول، مسجد آلے موڑ کول، مشہور موڑ ہے، اتھاں ٻہہ ڳئن۔ تے صدیق جیاݨی، اللہ اوکوں جنت اچ جاہ ݙیوے، او تے اوندا پتر آندے پئے ہن۔ انہاں اپݨا بدلہ گھنݨ واسطے، او لت دے فائر آلا، انہاں صدیق تے اوندے پتر کوں فائر کر کے اتھاں انہاں مار چھوڑا۔ حال حال پئے ڳئی، ٻہوں وݙا نقصان تھی ڳیا جنداݨیاں دا۔ جنداݨیاں آکھیا بھئی کم تاں بڑا غلط تھئے۔ ہݨ اے تاں مار کے اتے نکل آئے۔ ہݨ اتھاں تھیا اے کہ جنداݨی بڑے غصے چ ہن۔ ہݨ انہاں کی کیتا ہے بھئی بندہ اساں مارݨا ہے۔ انہاں وت جنداݨیاں ہک اکبر ناں دا بندہ، اکرو سݙیندے ہن اس کوں، بڑا مسکین جیہا بندہ ہے۔ تے رشتہ دار وی ہے، جیڑھا او صدیق قتل تھیا ہئی نا، اوندا رشتہ دار وی تھوڑا ٻہوں تھیندا ہئی۔ شودا جیہا بندہ ہئی، وضو کیتس تے میں ہݨ جنازے تے ونڄاں۔ جیڑھلے او جنازے چ ویندا پیا ہئی تے جنداݨیاں اوں اکرو کوں برسٹ مار کے اوکوں ہی قتل کر ݙتا۔ اتھاں ٻہوں وݙا ایویں سمجھو بھئی اے نقصان تھیا۔ جیڑھلے پہلے تاں جیڑھا نا اے آپس وچ چوریاں ڈکیتیاں انتے اتے چھوٹیاں موٹیاں جھڑپاں تاں ہن، لیکن اتھاں جیڑھلے آ کے اے بندے مارے نے نا، اے وت انہاں لادی گینگ دی دشمنی نہیں رہی۔ اے دشمنی ݙو قوماں دی دشمنی بݨ ڳئی، جیاݨیاں دی تے جنداݨیاں دی۔ اے لادی جیڑھے ہن نا، دراصل تے جیاݨی ہن نا۔ انہاں ݙو قوماں دی جیڑھے دشمنی بݨی، اس ٻہوں وݙے نقصان کیتن، ٻہوں وݙے نقصان کیتن۔ ہارون دے بھرا کوں، ہارون پہلے ایں گروپ وچ شامل تاں کون ہئی نا۔ ہارون اتھاں بعد ہی شامل تھیا ہئی، جیڑھلے اوندے بھرا کوں لتاں دے وچ جنداݨیاں فائر مارے ہن۔ وت ہارون جیڑھا ہے نا، اے وت انہاں نال ونڄ رلا ہئی گینگ دے وچ، خدا بخش کونی نال۔ وت خدا بخش کونی، کیونکہ بلوچکی ٻولیندے ہن، بلوچ فیملی نال تعلق رکھدے ہن، دور دور تک انہاں دا تعلق واسطہ وی ہئی۔ اے وت بلوچستان تک لڳے ویندے ہن۔ بلوچکی ٻولیندے ہن، ان تے ساری بلوچکی ٻولی ویندی ہے۔ اے کشمور تک، انتے تک انہاں دا جیڑھا نا بھئی رابطہ ہوندا ہئی، کوئی مسئلہ بݨے ہا تے اے اتھاں پرہاں نکل ویندے ہوندے ہن۔ تاں دوستو، ویڈیو وݙی تھی ویسی، لمبی تھی ویسی۔ وت دوست سارے جیڑھا نا اتنی لمبی ویڈیو کوں ݙیہدے وی نہیں، تے اپلوڈنگ واسطے بڑا مسئلہ بݨدا ہے۔ تے کل انشاءاللہ اس ویڈیو دا میں نیکسٹ پارٹ جیڑھا ہے کل اپلوڈ کریساں۔ تے اگر دوستاں کوں پسند آوے تاں میکوں کمنٹ کر کے تے لازمی ݙسیسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک تہاکوں آباد رکھے۔ ساریاں دعاواں تہاݙے نال ہن۔ جی دوستو، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔